شاکرین آقا جان جو باورده بکنم فضا خوشم بگم این که بگودن در انجام کردم چشم قربون بدن خدا صد تا صد زنگ زدم چشم بعضی مثلا شما یادداشت کنه ساعت 3 به بعد چشم من شماره گذاشته همه اضافه کنه خودش اون اضافه امری داریم میبره قربان دست آقا خسته نباش سلامت انا سال 1368 امان بنای شروع بودیم دا به امروز کار کنیم امسال وضع جو خوبه دیدین جو علی کاظمیه گوش کنیم مثلا تشخیصش خیلی بدهیم و آن حالت مثلا یکی دو تا پوسته کنیم اگه شکستی نده جو باش سالمه کیفیت جو خود از زیر هم دست سنی بفهمیم هم از نظر زیر دستگاه هم تنی بفهمیم که درصد مثلا برنج دادنش و خورد شدنش رو عشان همه تشخیص دادم امسال کشاورزی هر 100 نفر شاید 5% 4% جوباش خیلی ضعیفه شاید مثلا 70% هاشمی بود 25% علی کاظمی جوای چه متفرقه داریم شیردی پرمعصوب چندین نوعشو اوشان شاید 5% باید در منطقه امن ولی در منطقه دیگه پرمعصوب زیاده طرف زیابه و تارگورا آباتر همین منطقه بیشتر از همه علی کاظمی هاشمی دمسیان نه منطقه جوابگو نیو اوشان باید که قد بلند کنن علی بجاران یه خود قویان بجاران خسد دمسیان خسد اونی که مردم تاوان نده عطرش هر دو داره ولی خوراک علی کاظمی از هاشمی بهتره خوشمزه تر شیرین تر مزه بهتر داره علی کاظمی در مطابق هاشمی ولی قدش از قد هاشمی خود کوتاه‌تر قیمتی از علی کاظمی در مطابق هاشمی قیمتش بازم بالاتره 20 تومن فقط آورده برنجی داره الان مثلا برنج هاشمی الان من پدریم 260 تومن علی کاظمی 230 تومن من بیشتر علی کاظمی مصرف کنم چون خوراک علی کاظمی بهتر نشاستش بیشتر در بدن کتش پختنش راحت‌تر در مطابق هاشمی ان نرم دست بینایو اون چیزی که خیلی قشنگ دارین به عمل باوری یه سری از مثلا افرادای یه سری مثلا حتی همین کاغانه مایه برام میگه اما تهران مثلا برنج فکریم به قیمت فلان قد شما از گران گید فلان گید حتی مثلا بعضی من برنج مثلا پرمسئول هستن که آمداریم نشان دهیم نشان که بله هنقدر آقا شما الان که خوشم اینی کلی به فرض مثال 100 تومن اما نفرق میگه 70 تومن ولی تشخیص ندادن با فکر قد بلندش نگاه کنن یا مثلا خورد نره اون نگاه کنن آقا کیفیتش نگاه بکنی اما نیم دانه از اون برنج پرمسئولش بالاتره طعمی داره فلان داره نه طعم داره نه بو داره نه خاصیت فقط قد داره نما پختش اوشان در کته هیچ پخت ندخن اصلا ندخن اوشان با آبکش بدهین روغن بزنی چی بزنی بدین کاری انجام بده آقای ما مثلا اما جای خوش مثلا فگیفتیم حتی مثلا انبار صد انبار پر صد چادر بزرگ بزنم همون پر بسه بعد جوای خیستی که آورم مثلا جو ترکوبگی اصلا اول داخل حیات نریم اصلا به طرف برنامه‌ریزی روزانه مثل چی داخل خشکم بریم ببین آقای ما باشه جو میکایا اما جو از بریم برای خشکان داخل خشکان خلق کنیم داخل خشکان که خلق کنیم بعد دستگاهان خشکان همیشه سیستمش همون کامپیوتریه یه زمانی که برنامه فدیمون فقط یک کلید زنیم روشون آورد دیگه کاری نداریم در زمانی که خود خشک بخوا عمل طبیعی لخوا زمانی که احساس کنه که شالی خود جو گرماخه خودش گرم روشون آورد قبلا نه ترکوب نشتیم اصلا بعد ترکوب آتش زیادتر خواهی سیستمایش فرق کنه ارزش خشک بهتره هم از نظر خشکیلی هم از نظر کیفیت هم از نظر ماندگار خب ببین اکثرش برای راحتی کار کنن اگه بخوان محاسبه بکنن خشک با خیس خشک ببینن بهترن انا که بگن آقا راحت فلان انا هزینه کمتره نه خشک هزینه با انا اصلا فرقی نکنه کسی محاسبه بکنه خشک باز معنی چی حساب برسی شاید مثلا یه هکتار بجاره جه تو تنی هنی بالاخره در 15 تون جلو دکفی عشان اسه ولی ایده خوبیه داره که خاندار ده فردا تا جو خیزه زنی اولی دوکنی کاغانو برنج کنی بری خانه الان مردا که اول مسئول هر کس دینی چیه خیا زندگی بگونو ارزان بگینو حتی وقتی بودی 60 جو خی بودی بازار انا یک هفته میان تمام بکنه با قیمت زیر فروشی هر مثلا هکتار 65 تا نهایت آخرش خیلی خوب بود هر کنی دینی ما بستگی داره بعد گونیان 65 آین 70 آین 72 آین ما حساب برسی تو مثلا 100 کیلو جو گوش کنی با فرض مثلا 58 درصد رای دخو 57 درصد رای دخو با ریزه همو
اون وقتی وقتی برنج خالص بیریم باوری 45 44 برنج صافی داره من برنج اول که برنج تازه بیریم ناو برنج 320 330 بود الان دوباره فعلا با اون بازی 200 هفته پیش 220 بود الان فرض به 260 اما تبدیل کنین هر 100 کیلو برنج با هزینه بو رفت آمد 8 کیلو بگیریم پول اگه فاضل هم وزن برنج حساب کنیم یا وزن جو حساب کنیم اشتر من ماسه 100 کیلو جو معمولا 60 50 کیلو فده نصف فده مثلا کارخانه خوبه من حدودا 20 سال خوردی ها کارخانه جو چرا تازه بجم پلا بونه بسی کارخانه در خوشکن بسی خوشکن داره خوب خوشکن بزنن پلا بی الان پلا خیلی پلا دمیتری درست ها برنج الان برم غذای خوب تأثیری که خوشکن خوب بزنه کارخانه به کارخانه فرق کنه بعضی کارخانه مثلا نراشن گازیول فلان خوشکن کم زنه بعضی کارخانه که ما اعتماد داریم اون خوشکن خوب بزنه هم الان غذا بی الان تری برنج میاندو کنی غذا بی برنج نباید 400 ورسه کی برنج هر چی بیزیتر باید به هر 3 تا استان برنج کرد بقیه استان اما 37 تا استان اینده بقیه استان باید بخوره نه مگر بوجر بوشه فایده نداره که جای دیگه خوردن نداره که برنج قاطی کنن برنج شهرستان همیشه مرغوب کیسه نامرغوب درست کنن توی تهرانی که نه که برنج مال گیلانه ولی گیلان نیست زمانی که جو خشکه از اون دریچه باز کنیم دکان چاله میان از چاله میان دستگاه بالا بر روشن کنیم بالا بر فتقه برای الک چی کنم آتشغال گیره فتقه برای پوسکن هم چی کنم پوسکن اون پوست کنه فتقه برای چی دستگاه سفید کننده اون سفید کنه وقتی که سفید کنه تبدیل به برنج بخو و دستگاه کم زیاد کنیم که در چه اندازه‌ای که کیفیت داره و اون اندازه میزان کنیم دیگه برنج خورای برای داخل الک چی کنه الک زنه خبیث نیمه دانه جدا کنیم یا بسته‌بندی کنیم آوریم به کنار نه زمانی که کش آوردن که برنج بینند آوردن بالا بعد دوباره چی کنن اون بجار دوباره آب بند دوباره برنج شاغل کنن دوباره برنج که شاغل کنن بازم چی اوشه زنن از اون شاب برنج گیرن شاب برنج از حتی از ام برنج انجام بالاتره و قیمتش همیشه 30-40 دونه گرانته شاب برنج هم سال شاید مثلا 2 تن 3 تن مثلا بکنیم آخرش 1 هکتار بجار زحمت بکشی شاید طرف 10 تا 15 تا بونی بیشتر نداره از نظر کیفیت از نظر خوشمزگی از نظر قیمتی شابرنج از همه برنجان بالاتر هم شیرین‌تر و خوشمزه‌تر و کیفیت شابج از خیلی بهتره اگه شابج کیفیت بخوری دیگه هم برنج اصلا نخوری طعم غذاش خوبه اصلا غذا برنج خالی دیره بخور اون بس که زیاد نکردم بس که هر کی در زیاد نفروشه اصلا اون برنج خودش استفاده کنه اول پوست کنه بعد دیگه پوست کن بعد فتقه برای دستگاه سفید کننده دستگاه سفید بعد عددن سفید کنه دوستی برنجه این خود درشته رو بعد دوباره فقط باید دستگاه دیگه هم بازم خورده رو کارخانه داره که بسن که تولید دان برای انجام گذارد بسن هم خریداری کنه این کلی 4700
کارخانه خورده کمتر گیره آوریم آیا امان علیک یک زنیم یک دست چکنیم یک دست بخو که ده هیچ خوردی هیچ چیزی نره مثلا دملول بخو 20-25 دقیقه هنی خورده خفوقه ولی نه کارخانه ایت علک بزنه به قول همه گفتنی انه لاشه انه درون بامانه 10%-12% انجا هنی فوق ان دستگاه سورتینگ اتومات انه آشغال انه سنگ دانه انه ننم قلبو ان دانه قرمزانه باید عشان گیره یک دست چکنه پادافا بیرون از 100 کیلو 2 کیلو 1 کیلو نیم بستگی داره تا 5 کیلو بیشتر نیه ده بار خیلی داغم بخو 5 کیلو برنج تازه کارخانه جایا داغ نشه باید حداقل این هفته 10 روز بهتر اصلا یک ماه بامانه بعد باید سورت انا آشغال دانه فانه سچک دانه و سیاه دانه و سنگ و فان گرشنه